السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ واشهد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشهد ان محمدا عبدہ ورسولہ نبینا محمد وعلی آلہ واصحابہ اجمعین آمین یا رب العالمین۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فقالوا إنا سمعنا قرآنا عجبا جزاك الله. إنا أنزلناه قرآنا عربيا لعلكم تعقلون. جزاك الله. ولقد يسرنا القرآن للذكر فهل من مدكر. جزاك الله. قال رسول الله صلی اللہ علیہ وسلم خیرکم من تعلم القرآن وعلمہ. جزاک اللہ بارک اللہ لک۔ آپ اوپر دیے گئے مفردات کو دہرائیے۔ صالحا لام أمثالها يتيمين كتاب. جزاک اللہ۔ وأما الجدار فكان لغلامين يتيمين في المدينة. جزاک اللہ۔ وكان تحته كنز لهما وكان أبوهما صالحا. جزاک اللہ۔ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من قرأ حرفا من کتاب اللہ فلہ به حسنہ. جزاک اللہ۔ والحسنة بعشر أمثالها لا أقول ألف لام ميم حرف. جزاک اللہ۔ ولكن ألف حرف ولام حرف وميم حرف. جزاک اللہ بارک اللہ لک۔ تو ایک بار پھر سے سنیے۔ وَأَمَّا الْجِدَارُ فَكَانَ لِغُلَامَيْنِ يَتِيمَيْنِ فِي الْمَدِينَةِ وَكَانَ تَحْتَهُ كَنْزٌ لَهُمَا وَكَانَ أَبُوهُمَا صَالِحًا. قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من قرأ حرفا من كتاب الله فله به حسنة والحسنة بعشر أمثالها لا أقول ألف لام ميم حرف ولكن ألف حرف ولام حرف ومیم حرف۔ تو آج اللہ تعالیٰ کی توفیق سے ہم اس سفر کو آگے لے جائیں گے۔ اکتشاف العربیہ من الکلمات الی الکنز۔ ہم ورڈ سے ٹریجر کی طرف جا رہے ہیں، یعنی جو مفردات ہیں، جو الفاظ ہیں جنہیں ہم کلمے کہتے ہیں، کلمے سے ہم کنز یعنی خزانے کی اور رفتہ رفتہ جا رہے ہیں۔ الیوم ہوتا ہے آج کا دن۔ الیوم سنتعلم، آج ہم کیا سیکھیں گے؟ غوث فی القصہ، ہم اس کہانی میں مزید غوطہ زنی کریں گے۔ الحوار بین شخصیتین، ان دو اشخاص کے بیچ میں جو حوار ہے، جو بات چیت ہے، اسے ہم مزید کنٹینیو کریں گے، اور ساتھ ہی توسیع الکلمات الجدیدہ، نئے کلمات سے اسے وسعت دیں گے۔ تو آئیے آگے جانے سے پہلے اس حدیث شریف کو دہراتے ہیں جس کے راوی ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ ہے۔ یہ حدیث بخاری اور صحیح مسلم میں موجود ہے۔ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم کل سلامہ من الناس علیہ صدقہ کل یوم تطلع فیہ الشمس تعدل بین اثنین صدقہ وتعین الرجل فی دابته فتحمله علیہا او ترفع له علیہا متاعه صدقہ والکلمۃ الطیبۃ صدقہ وبکل خطوۃ تمشیها الى الصلاة صدقہ وتمیت الاذى عن الطریق صدقہ۔ آپ صلی اللہ علیہ وسلم کا فرمان مبارک کیا ہے؟ کل سلامہ من الناس علیہ صدقہ، ہر انسان کے جوڑ پر صدقہ ہے، علیہ اس پر واجب ہے کہ وہ صدقہ دے، کل یوم تطلع فیہ الشمس یعنی ہر چڑھتے سورج کے دن انسان کے ہر جوڑ پر واجب ہے کہ وہ صدقہ دے، خیر کرے۔ اس کے بعد تعدل بین اثنین، دو آدمیوں کے درمیان میں انصاف کرنا صدقہ ہے، نیکی ہے۔ وتعین الرجل فی دابتہ فتحملہ علیہا، کسی شخص کی مدد کرنا کہ اسے اس
جانور پر، اس سواری پر چڑھایا جائے، او ترفع لہو علیہا متاعہ، یا اس کا سامان اس پر چڑھانے میں مدد کی جائے، صدقہ، صدقہ ہے، نیکی ہے، والکلمۃ الطیبۃ صدقہ، نیک بات کہنا صدقہ ہے، نیکی ہے، وبکل خطوۃ تمشیھا الی الصلاۃ، اور ہر سٹیپ، ہر قدم جو نماز کی طرح چلتا ہے، نماز کی اور جاتا ہے، نماز کی طرف چلتا ہے، صدقہ، نیکی ہے۔ اور آخر پر وَتُمِيتُ الْأَذَىٰ عَنِ الطَّرِيقِ، عن الطریق، راستے سے کسی ایذا والی چیز کو دور کرنا، ہٹانا، صدقہ، صدقہ ہے۔ آئیے سورت ابراہیم کی اس آیت کو پھر سے سنتے ہیں۔ أَلَمْ تَرَ كَيْفَ ضَرَبَ اللَّهُ مَثَلًا كَلِمَةً طَيِّبَةً كَشَجَرَةٍ طَيِّبَةٍ أَصْلُهَا ثَابِتٌ وَفَرْعُهَا فِي السَّمَاءِ أَلَمْ تَرَ كَيْفَ، کیا تمہیں نہیں پتا، کیف ضرب اللہ، کیسے بیان کرتا ہے اللہ مثال، کلمۃ طیبہ، کلمہ طیبہ کی، کا مانند، جیسے، شجرۃ طیبہ، کلمہ طیبہ کی مثال ایسی ہے جیسے کہ ایک پاک درخت ہے، اصلھا ثابت، جس کی اصل، جس کی جڑ، ثابت، مضبوط ہے، وفرعھا فی السماء، اور جس کی ٹہنیاں آسمان میں ہے۔ تو چلیے آپ میں سے کون ان مفردات کو ایک بار دہرائے گا؟ السماع شجرة تطلع الشمس سلاما أصلها ثابت فرعها في السماء. جزاک اللہ۔ السماء شجرة سلامة تطلع الشمس فرعها في السماء أصلها ثابت. جزاک اللہ، بارک اللہ لک۔ تو آئیے اس قصے کو ایک بار پھر سے پڑھتے ہیں۔ أحمد يمشي في سوق قديم فيرى غلاما يتيما يجلس تحت الجدار قريب من المدينة ويحمل الغلام كتابا جميلا يفتح أحمد الكتاب ويقرأ في الصفحة الجديدة الكنز تحت الجدار. جزاک اللہ۔ تو ہاں یہاں پر ہم نے دیکھا احمد یمشی فیرا یجلس یحمل یفتح یقرأ، مؤنث کے لیے کیا کہیں گے؟ تمشی، ترا، تجلس، تحمل، تفتح، تقرأ۔ فاطمة تمشي في سوق قديم فترى غلاما يتيما يجلس تحت جدار قريب من المدينة ويحمل الغلام كتابا جميلا تحته فاطمة الكتاب وتقرأ في صفحة الجديدة الكنز تحت الجدار. جزاک اللہ۔ تو یہ دیکھ لیجئے، یہ ہے تفتح، یہ ہے تقرأ، یہ ہے صفحہ، صفحہ۔ تو چلیے اب ہم کیا کرتے ہیں، اب اس سے ہم آج اللہ تعالیٰ کی توفیق سے ملائیں گے، یعنی ہم کیا کریں گے، یعنی اس کا کیا نام ہے، اور پھر جب میں اس کے ساتھ اس کو ملاؤں گا آپ نے بھی اسے ملانا ہے، جس صورت کو میں ملاؤں گا آپ نے اس صورت کا ترجمہ کرنا ہے۔ ان کے لیے مفردات یہاں سے دیے گئے ہیں، تو آپ سب اسے ایک بار دیکھ سکتے ہیں۔ ان کے لیے مفردات یہاں سے دیے گئے ہیں، تو آپ نے کیا کرنا ہے، جس صورت کے ساتھ میں اشارہ کروں گا آپ نے اس کو کمپلیٹ کرنا ہے۔ یہ ہے تھی، اور یہ کیا ہے؟ یہ ہے سوکھ ہے نا، تو ملائیے آپ دونوں کو، کیا کہیں گے؟ فی سوکھ. جزاک اللہ۔ اس تصویر کو اور اس تصویر کو ملائیے۔ جزاک اللہ۔ من مکتب، جزاک اللہ، بارک اللہ لک۔ آپ نے اس کے ساتھ اس کو ملانا ہے۔ فی بیت. جزاک اللہ۔ آپ نے اسے اس کے ساتھ ملانا ہے۔ جزاک اللہ۔ آپ نے اس تصویر کو اس والی تصویر کے ساتھ ملا کے بولنا ہے، کیا بولیں گے؟ من سوکن. جزاک اللہ، بارک اللہ لک۔ آپ اسے اس کے ساتھ ملا کے بتائیے۔ من سوکن. جزاک اللہ۔ اس تصویر کو اس کے ساتھ۔ فی مکتب. جزاک اللہ۔ آپ ان دو تصویروں کو ملائیے۔
إلى بيت جزاکاللہ بارک اللہ لک. اب دیکھیے یہاں پہ ہم نے کیا کرنا ہے. یہ ریڈ والے جو مفردات ہیں یہ ان اسما کے ہیں جو ریڈ باکسز میں ہیں. اس کے بعد اس کے بیچ میں یہ جو بلو آؤٹ لائن باکسز ہیں یہ صفات ہیں جیسے صغیر، کبیر، قدیم اور جدید. میں جس کی طرف اشارہ کروں گا آپ نے وہ دو چیزیں ملانی ہیں. مثال کے طور پر مان کے چلیے میں نے اس پر ٹک مار دی اور اس پر ٹک مار دی تو آپ نے کیا کہنا ہے؟ کلمن جدیدن. وہیں اگر میں نے اس پر ٹک مار دی اور پھر اس پر ٹک مار دی تو آپ کیا کہیں گے؟ کلمن صغیرن. یہ لے لیجئے اور یہاں سے یہ لے لیجئے. جدار صغیر. جزاک اللہ. آپ نے یہ لینا ہے اور یہ لینا ہے. مدینة قديمة. جزاک اللہ. یہ لے لیجئے اور یہ لے لیجئے. کہف جدید. جزاک اللہ. یہ اور یہ ملانا ہے. قلمن کبیرن. جزاک اللہ. یہ لینا ہے اور یہ لینا ہے. ساعة جديدة. جزاک اللہ. آپ نے کتاب لینی ہے اور یہ لینا ہے. کتاب صغیر. جزاک اللہ. آپ نے یہ لینا ہے اور یہ لینا ہے. جدار قدیم. جزاک اللہ. یہ لینا ہے اور یہ لینا ہے. مدینة قدیمة. جزاک اللہ بارک اللہ لک. تو اسی طرح ہم پکچر کو دیکھ کر یہ کمبینیشن بنا سکتے ہیں. کہفن جدیدن، کہفن کبیرن. اب مزید اسے ہم یوں بھی کریں گے. اس تصویر کو جب میں اشارہ کروں گا اس کے ساتھ بولیں گے یعنی قلمن جدیدن. پھر میں یوں کہوں گا تو آپ کو قلم کے ہی ساتھ اس صفت کو دہرانا ہوگا. قلمن جدیدن، قلمن صغیرن، قلمن کبیر، قلمن قدیم. جی تو دیکھیے ہم کیا کرتے ہیں جب آپ کے پاس اختیار ہے قلمن جدیدن، لیکن ہم نے کیا کرنا ہے اگر یہاں سے من کہا تو یعنی تنوین، فتح کی تنوین لگانی ہے تو صفت میں بھی فتح کی تنوین لگانی ہے. لیکن ابھی کوئی دقت نہیں ہے. جزاک اللہ بارک اللہ لک. اس گھڑی کے ساتھ جہاں میں اشارہ کروں گا آپ نے اس کی صفت بتانی ہے. چلیے شروع کیجئے. ساعة صغيرة، ساعة كبيرة، ساعة قديمة، ساعة جديدة. جزاک اللہ بارک اللہ لک. آپ نے کتاب کے ساتھ وہ صفات بولنی ہیں جن پر میں اشارہ کروں گا. چلیے شروع کیجئے. کتاب کبیر، کتاب قدیم، کتاب صغیر، کتاب جدید. جزاک اللہ. غار کو ذہن میں رکھتے ہوئے کہف کبیر، کہف صغیر، کہف قدیم، کہف جدید. جزاک اللہ. جدار کو ذہن میں رکھتے ہوئے بتائیے. جدار صغیر، جدار کبیر، جدار قدیم، جدار جدید. جزاک اللہ. آپ نے مدینہ کے ساتھ جہاں میں اشارہ کرتا ہوں دہرانا پڑے گا. مدینة قدیمة، مدینة صغیرة، مدینة کبیرة، جی مدینة جدیدة. جزاک اللہ بارک اللہ لک. تو دیکھیے اب ہم کیا کریں گے. اس سلائیڈ میں آپ نے آج دو ریپلیسمنٹس کرنی ہے ڈرنے کے بغیر. یعنی ریڈ کلر جیسے یہاں پر ہے احمد یمشی، فی کے بدلے مثال کے طور پر من لگائیں گے، قدیم کے بدلے صغیر لگائیں گے، کبیر لگائیں گے، جدید لگائیں گے. لیکن آج جو ہے آج آپ کے اپنے اختیار میں ہوگا. میں بس آپ کو بولوں گا کہ اسے چینج کیجئے. یعنی اس میں اگر آپ دیکھیں 6 قسم کی پاسبلٹیز ہیں تو آپ کوئی ایک پاسبلٹی یعنی جسے میں بتاؤں گا آپ نے دہرانی ہے. لیکن جو دوسرا آئے گا کیونکہ ہم دو بار دہرائیں گے اس نے کیا کرنا ہے اسے یعنی دیکھنا ہے کہ پچھلے والے نے کیا کہا. تو پہلی لیول میں آپ 2 ہی چینج کر سکتے ہیں، پہلے 2. اس کے بعد ہم مزید اس میں 4 ریپلیسمنٹس آرام سے سیکھیں گے. تو پہلی جملہ دیکھ لیجئے احمد یمشی فی سوکن قدیم. تو چلیے ہم شروعات کرتے ہیں اقصا جان جی سے. آپ اقصا جی اسے ریپلیس کیجئے. أحمد يمشي في سوق صغير. جی اب آپ 2 ریپلیسمنٹ اسی میں کیجئے. أحمد يمشي في سوق صغير كبير. نہیں ایک ہی ریپلیسمنٹ ہو گئی نا. میرے کہنے کا مطلب سنیے. آپ اگر کہتی ہیں احمد یمشی فی سوکن قدیم تو آپ نے بس ایک ریپلیسمنٹ کی.
अब मैं चाहता हूं आप दो रिप्लेसमेंट करें। आप इसे रिप्लेस कर सकते हैं, इसे रिप्लेस कर सकते हैं, इसे रिप्लेस कर सकते हैं, बल्कि मैं आपको कहता हूं आप ये भी रिप्लेस कर सकते हैं। जी एक बार फिर से। أحمد يمشي من سوق صغير. माशा अल्लाह, बारकल्लाहु लक। जी रोजी जान जी, अब आपकी टर्न है, आप भी इसमें 2-3 रिप्लेसमेंट्स कर लीजिए। ऑप्शंस आपके सामने हैं। أحمد يمشي إلى سوق كبير. जज़ाकल्लाह, माशा अल्लाह। तो चलिए मजीद हैंड रेज कर लीजिए ताकि इसे मलिक मुश्ताक साहब आप जरा 3 रिप्लेसमेंट्स पे कोशिश कीजिए। जी। अहमद यजरी मिन बैतिन जदीद। माशाअल्लाह, आपने तो 4 रिप्लेसमेंट्स कर ली, बारकल्लाहु लक। तो चलिए जियन साहब आप भी कर लीजिए, मिनिमम 2। जियन साहब आपने माइक ऑन करना होगा। चलिए आबिदु यजरी इला इलल बैतिल जदीद। माशाअल्लाह, आपने तो पूरा चेंज ही कर दिया, बारकल्लाहु लक। तो चलिए पीर शौकत साहब कुपवाड़ा से, मिनिमम 2 मैक्सिमम 5। محمد يجري إلى مكتب كبير. माशाअल्लाह, बारकल्लाहु लक, बहुत खूब। जी शौकत अली साहब मिन चादोरा। अल्ताफ यजरी इला मकतबिन कबीर। माशाअल्लाह, बारकल्लाहु लक। तो चलिए मसूद साहब आप भी कर लीजिए, मिनिमम 2 मैक्सिमम। फातिमा तमशी फी सूकिन कबीरिन। माशाअल्लाह, फातिमा तो तमशी फी सूकिन कबीरिन। माशाअल्लाह, आप तो मोनस पर भी चले गए, आपने मुझे भी पीछे छोड़ दिया, बारकल्लाहु लक। तो चलिए अब हम मजीद देखते हैं सफिया जी क्या बनाएंगी। जी सफिया जी। आपने इंस्टेंटली अपना माइक ऑन करना है, गलती तो होती रहती है। चलिए आशिक हुसैन जाहिद साहब। जी सर। जी सफिया जी। मुझे अहमद यजरी इला बैत जदीद। माशाअल्लाह, आपने तो 4 रिप्लेसमेंट्स कर ली, बारकल्लाहु लक। तो इसी तरह से सायरा जी आप कर लीजिए, मिनिमम 2 की रिक्वायरमेंट होगी, देखते हैं जी। आप कितना चेंज करते हैं। मरियम तमशी इला बैतुन कबीरुन. इला बैतिन कबीरिन। माशाअल्लाह, आपने तो मुझे भी पीछे छोड़ दिया, आप तो मोनस की तरफ चले गए, आपने तो स्लाइड ही मतलब ओवर साइड कर दिया, सब साइड कर दिया, बारकल्लाहु लक। तो माशाअल्लाह ये बड़ी अच्छी प्रैक्टिस है, हालांकि आपको शायद ये नहीं लग रहा होगा कि हमने किया क्या। तो चलिए यहाँ पर भी हम क्या करते हैं, पहले ऊपर वाले जुमले में हमने देखा यहमिलुल गुलामु किताबन जमीला। तो फिर से वही बात, आप किताब, कलम, घड़ी कुछ भी कर सकते हैं, जमील, जदीद, जो भी सिफात आपके जहन में है। यहाँ पर आप गुलाम के बदले कोई नाम भी ले सकते हैं, यानी आपके इख्तियार में है, आपने बस बोलना है और हमने सुनना है। हम ये क्यों कर रहे हैं? ताकि हमारे मुंह से ये वर्ड, ये स्ट्रक्चर अदा हो जाए। तो पहले हम ऊपर वाले पर प्रैक्टिस करेंगे, और मैं तो थोड़ा खौफजदा हूँ, यानी पॉजिटिवली, क्योंकि यहाँ पर जो मैं देख रहा हूँ, यहाँ पर जो है वो तो इसको भी चेंज कर रहे हैं, यानी अल्हम्दुलिल्लाह वो मुज़क्कर से मोनस की तरफ भी जा रहे हैं। तो चलिए बिला ताखीर के हम शुरू करते हैं अल्लाह के नाम से। मलिक मुश्ताक साहब से ही शुरुआत करेंगे। मिनिमम 1 की रिक्वायरमेंट होगी, 1 रिप्लेसमेंट आपने करनी है, लेकिन आप चाहें तो कुछ भी कर सकते हैं। चलिए बिस्मिल्लाह कीजिए। जी। यहमिलुल मुश्ताकु कलमन जदीदन। माशाअल्लाह, बारकल्लाहु लक। तो आपने 2 रिप्लेसमेंट्स की है, बारकल्लाह। जी इसके बाद यहाँ पर हैं सुहेब महबूब साहब, आप कीजिए। तहमिल मरियम किताबन कलमन जदीदा। माशाअल्लाह, तहमिलु मरियम कलमन जदीदा, टोटल चेंज, बारकल्लाहु लक। तो चलिए रिजवाना जी आप भी कोशिश कीजिए, मिनिमम 1 की रिक्वायरमेंट है, 1 रिप्लेसमेंट काफ़ी है। अब देखते हैं आप कितना कंफर्टेबल है। जी रिजवाना जी। जी सर। तहमिलु ज़ैनबु कलमन जदीदा। माशाअल्लाह, बारकल्लाहु लक। तो बहुत खूब, मुझे लगता है कि मैं भी आपसे सीख रहा हूँ, जिस हौसले और जज्बे से आप आगे आ रहे हैं, पार्टिसिपेट कर रहे हैं, अल्लाह ताला आपकी इस कोशिश को कबूल फरमाए। तो फरहत जी आपसे भी यही रिक्वायरमेंट है,
मिनिमम आपने एक रिप्लेसमेंट करनी है। जी تحمل فاطمة ساعة جديدة इसको फिर से दोहराइए, मैंने सुना नहीं। تحمل فاطمة ساعة جديدة माशाअल्लाह, बारकल्लाहु लक, आपने तो मुअन्नस पर चले गए, तो यानी यहाँ पर माशाअल्लाह उस्ताज बैठे हैं। चलिए नुसरत खलील जी, आप देखते हैं, आपसे भी एक ही रिक्वायरमेंट होगी, एक रिप्लेसमेंट की। देखते हैं आप कितना आगे चलते हैं। जी تحمل نزهة قلما جديدا माशाअल्लाह, बारकल्लाहु लक, यानी अल्लाह का करम है आज इस क्लास पर कि बड़ा कमाल हो रहा है, बारकल्लाहु लक। तो चलिए अब इस जुमले की ओर आते हैं और हम देखते हैं कि हम इसमें कितनी ट्रांसफॉर्मेशन कर सकते हैं। अब देखिए स्लाइड में तो बस क्या है, एक है तजरी, एक है तबस, लेकिन आपके जहन में जो भी आता है, यानी यहां पर भी आपको इख्तियार है, यहां पर भी तो ऑप्शंस अवेलेबल है, यहां पर भी और यहां पर भी, लेकिन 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 मिनिमम रिक्वायरमेंट क्या होगी, आपने एक रिप्लेसमेंट करनी, यानी वन रिप्लेसमेंट इज सफिशिएंट। तो चलिए मनशा जी आपसे शुरू करते हैं, देखते हैं आप इस सेंटेंस को कहां ले जाती हैं। أحمد يمشي إلى البيت قديما माशाअल्लाह, ये तो बड़ा कमाल हो गया, यानी आप मुज़क्कर से मोनस कर रहे हैं, हालांकि इतनी खतरनाक रिक्वायरमेंट थी ही नहीं, तो ये महज अल्लाह का करम है। तो लिहाजा हमने जब इस क्लास का आगाज किया था तो हमने ये पढ़ा था कि अल्हम्दुलिल्लाहिल्लज़ी हदाना लिहाजा, ये मेरा और आपका कोई कमाल नहीं है, ये अल्लाह का करम है जिसने हमें इस रास्ते की तौफीक अता फरमाई। तो चलिए इसको हम आगे ले लेते हैं। सफिया जी तैयार हैं? बताइए सफिया जी, आप इसे कहाँ ले जाएंगी इस जुमले को? जी जी सर। फातिम मरियम तजरी इला सूक जदीदन। माशाअल्लाह, बारकल्लाहु लक, बहुत खूब। मिनिमम रिक्वायरमेंट एक, लेकिन एक पर कोई टिकता नहीं, 2 3 4, माशाअल्लाह। तो चलिए अब सायरा जी से देखते हैं, सायरा जी क्या कहती हैं। जी जैदुन तमशी यमशी, मिन जैदुन यमशी यमशी, यमशी जैदुन यमशी इला बैतुन कबीरुन बैतिन कबीरिन करना पड़ेगा, लेकिन ये रफ्ता रफ्ता हो बैतिन जाएगा, कबीर इसे बस दोहराइए। माशाअल्लाह, बैत जुमला सही है, फिर से बताइए। जी जैदुन तमशी यमशी इला यमशी यमशी, यमशी यमशी जैदुन यमशी इला बैतुन कबीरुन बैतिन, इला के बाद बैतिन कबीरिन। बैतिन, अच्छा इला के बाद बैतिन कबीरिन। एक बार आखिरी बार दोहराइए। जी जैदुन तमशी इला बैतिन कबीरिन। जज़ाकिल्लाह। अहमद साहब देखते हैं कहाँ इसे ले जाएंगे। अहमद यमशी इला बैतिन जदीदिन। माशाअल्लाह, बारकल्लाहु लक। तो इस तरह से आप मजीद अपनी अपनी जगह पर प्रैक्टिस कीजिए। अभी हम क्या करेंगे, इस किस्से को फिर से सुनेंगे। अहमद यमशी फी सूकिन कदीम फयरा गुलामन यतीमन यजलिसु तहत जिदारिन करीबिन मिनल मदीना वयहमिलुल गुलामु किताबन जमीला यफ्तहु अहमदुल किताब वयक़रअु फी सफ़हति अल जदीदा अल कंज़ु तहतल जिदार। आइए अब हम इस हिवार के बारे में फिर से जानेंगे जो कि अहमद और इस गुलाम के बीच में होता है। अहमद, अस्सलामु अलैकुम। वालैकुम अस्सलाम। इस्मी अहमद, मस्मुका? इस्मी ज़ैद। कैफ़ हालुका? बिखैरिन वल्हम्दुलिल्लाह। व कैफ़ हालुका अंत? बिखैरिन वल्हम्दुलिल्लाह। मिन ऐन अंत? मिन ऐन अंत? अना मिन इराक। वमिन ऐन अंत? अना मिन उर्दुन। माज़ा तफ़अलु बिजानिब الجدار؟ أنا أنتظر أمي। أين هي؟ أين هي؟ هي في القرية। هي क्या है? हिया शी के लिए हम यूज करते हैं। आइना हिया, वो कहाँ है? हिया फिल करिया, वो गांव में है, बस्ती में है। ये दो नए वर्ड्स हमने आज इसमें डाले हैं। तो चलिए पहले हम इसे मिन्नो अन सुनते हैं। अस्सलामु अलैकुम। वालेकुम अस्सलाम। इस्मी अहमद, मस्मुका? اسمي زايد। कैफ़ हालुका? بخير والحمد لله وكيف حالك أنت؟ بخير والحمد لله। من أين أنت؟ أنا من العراق ومن أين أنت؟ أنا من أردن. ماذا تفعل بجانب الجدار؟ أنا أنتظر أمي. أين هي؟ هي في القرية. जज़ाकुमुल्लाह खैर, बारकल्लाहु लकुमा।
تو اب فرض کر لیجئے کہ وہ جو احمد صاحب تھے وہ نہیں تھے، فاطمہ تھی، لیکن فاطمہ کو وہاں پر ایک غلام ملتا ہے، تو حوار کیسے ہوگا؟ السلام علیکم، وعلیکم السلام. اسمی فاطمہ مسمک، اسمی زید. کیف حالک، بخیر والحمد للہ. وکیف حالک انت؟ بخیر والحمد للہ. من این انت، انا من عراق. ومن این انت؟ انا من اردن. ماذا تفعل بجانب الجدار؟ انا انتظر امی. این ہی؟ ہی فی القریہ. جزاکم اللہ خیر، بارک اللہ لکما. اب ہم رفتہ رفتہ کیا کریں گے؟ حواری حقیقی پر آئیں گے. پہلے دو بھائی آگے آئیں گے. السلام علیکم. وعلیکم السلام. اسمی مشتاق مسمک اسمی زبیر. کیف حالک یا زبیر؟ بخیر والحمد للہ. وکیف حالک انت؟ بخیر والحمد للہ. من این انت؟ انا من پاکستان. ومن این انت؟ انا من باندی پورا. ماذا تفعل الان؟ انا انتظر امی. این ہی؟ ہی فی القریہ. جزاکم اللہ، بارک اللہ لکما. اب اسی حوار کو ہم دو بہنوں کے ساتھ کریں گے. السلام علیکم. وعلیکم السلام. اسمی فرحت. ما اسمکی؟ اسمی فاطمہ. کیف حالکی؟ بخیر والحمد للہ. وکیف حالک انت؟ بخیر والحمد للہ. من این انت؟ انا من پلوامہ. ومن این انت؟ انا من سری نگر. ماذا تفعلین الان؟ انا انتظر امی. این ہی؟ ہی فی القریہ. جزاکم اللہ، بارک اللہ لکما. اس آیت کریمہ کو ایک بار پھر سے سن لیجئے. ألم تر كيف ضرب الله مثلا كلمة طيبة كشجرة طيبة أصلها ثابت وفرعها في السماء. تو اس طرح آج اللہ تعالیٰ کی توفیق سے اس قصے کے اندر آج ہم نے اس حوار میں سلائٹ اضافہ کیا، اور اس حوار کو ہم نے حواری حقیقی میں تبدیل ہوتے ہوئے بھی دیکھا. کچھ کلمات کی ہم نے اضافت دیکھی آج کے درس میں. تو اس کلاس میں جو بھی خیر تھا، جو بھی خوبی تھی، وہ محض اللہ کے کرم سے تھی. اس میں جو بھی کمی کوتاہیاں تھی وہ میری اور شیطان کی طرف سے تھی. سبحانک اللہم و بحمدک، نشہد ان لا الہ الا انت، نستغفرک و نتوب الیک.